کوئٹہ ءَ موبائل فون انٹرنیٹ ڈیٹا سروس ءِ معطلی ءَ گیشی کنگ بوتگ۔ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ بلوچستان حمزہ شفقات ءِ ردا موبائل فون انٹرنیٹ سروس 18 نومبر ءَ داں معطل بیت۔ آئی ءَ گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ گیشی ءِ فیصلہ سیکیورٹی خدشات ءِ سبب ءَ کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ ڈپٹی پارلیمانی لیڈر میر رحمت صالح بلوچ ءَ صوبہ ءَ انٹرنیٹ ءُ موبائل ڈیٹا بندش ءَ انسانی حقوق ءِ ہلاپ ورزی قرار دیان ءَ برانزشانی درشان کتگ ءُ گوشتگ کہ انٹرنیٹ بندش ءَ چہ نودربرانی وانگ، آن لائن کاروبار، صحافت ءُ معاشی چست ءُ ایر اثرمند باں، چوشکہ معلومات ءِ ترسیل ہم اوشت ءِ آماچ ایں۔ جعفر آباد ءِ دمگ شاہی چوکی پولیس چیک پوسٹ ءِ سرا ناشناسیں سلاہ داریں مردماں دستی بمب ارش کتگ۔ تراک ءِ نتیجگ ءَ پولیس کانسٹیبل محمد سجاد ٹپی ایں، ہما کہ زوت وڑا اسپتال ءَ منتقل کنگ بوتگ۔ بنجاہی آئینی آمید گس ءِ دو نوکیں جج جسٹس روزی خان ءُ جسٹس ارشد حسین شاہ سوگند وارتگ۔ چریشی ءَ پد آمید گس ءِ ججانی مجموعی کچ ہفت ءَ سر بوتگ۔ چیف جسٹس امین الدین خان ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ ملکی تاریخ ءَ اولی بار مقدمہانی باقاعدہ سماعت ءِ بندات کتگ۔ خضدار ءَ سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ یک مردمے بیران۔ پولیس ءِ ردا خضدار ءِ دمگ بولان ءَ ناشناسیں سلاہ داریں مردمے تیرگواری ءَ چہ محمد اشرف ولد حمزہ میرانچی بیران بوتگ۔ خضدار ءَ لاش ٹراما سینٹر ءَ سر کنگ بوتگ۔ پارلیمانی سیکرٹری برائے ٹرانسپورٹ ءُ چیئرمین زرغون ٹاؤن میر لیاقت لہڑی ءِ چیردستی ءَ پیپلز پارٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ کوئٹہ ءَ بلدیاتی گچینکاری ءِ واستہ 15 باسکی کمیٹی تشکیل دئیگ بوتگ۔ کمیٹی زرغون ٹاؤن ءِ تنظیمی چست ءُ ایر ءِ نگرانی کنت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ ناشرکاری ءِ گرودار ءُ سیکیورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق بوتگ۔ چین ءِ سفیر ءَ اسلام آباد ءَ وتکش ارش ایر جتگ۔ گند ءُ نند ءَ سیکیورٹی تعاون گیش کنگ ءِ سرا اتفاق۔ گوادر ءُ تربت ءَ زمین چنڈ مارگ بوتگ، چریشی ءَ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ زور 3.8 ءُ جہلانکی 76 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ ءُ ایشی ءِ مرکز تربت ءَ چہ 13 کلومیٹر جنوب مغرب ءَ بوتگ۔